ربنا اغفر لي ولوالدي. اللہ صحیح فرمے دے اگر یہ عرب مکمل لفظ پورا نہیں کیتا قدرت کرے اللہ را دے دے جے دے کہ دعا منگدا بیٹھی میں اللہ او کو بخش چھوڑے دے سو ہی کرے بیا کیڑا صدقہ چنگا ہے جو ہوئے تحدیث پڑھا جائے نبی صحیح فرمائے خیر حکم من تعلم القرآن و علمہ والے کرے اوہو جنگ ہے جرا قرآن سکھے بھی صحیح لیکن قرآن سکھا بھی کون سمجھ جائیے کہیں کو پرائمری کی سند مل دیے کہیں کو میڈل کی سند مل دیے کہیں کو میرٹ کی سند مل دیے کہیں کو ایف اے کی سند مل دیے کہیں کو بی اے کی سند مل دیے کہیں کو ایف اے کی سند مل دیے بندہ اٹھ دکھائے چنگا نہ ذاتیات کی بات ہے نہ علاقے کی بات ہے نہ رنگت کی بات ہے نہ شخصیات کی بات ہے نہ دولت کی بات ہے نہ اہمیت کی بات ہے نہ حیثیت کی بات ہے نبی فرمائے من قوم کا جان ہوئے شاہ یا قدا ہے امیر یا غریب ہے جرا قرآن پڑھے بھی صحیح قرآن پڑھاوے بھی صحیح میں محمد فرمنا سارے جگ جہان میرے چلنا نہیں ہوئے سمجھ آئی بھیا اللہ سے ہی گل نہیں فرمایا من عمل من عمل صالح کوئی شخص عمل چنگا کرے من ذاکر او انثی وہ مرد جو ہومن یا عورت ضروری نہیں جو مرد چنگا عمل کرے تھے چنگا بن دے عورت چنگ نہیں بن سکتے بولو بولو عورت چنگا عمل کرے چنگ نہیں بن سکتی پاک دامن بی بی دو سلالی منزل نا دین مزار پئیے پی رب دین دی مال سبحان اللہ سبحان اللہ سارے نال حضرت سخی زین العابدین دی دربار ہے اور بی بی عائشہ نال گھر والی سوتی پی حضرت سخی دی او بی بی عورت نہیں سیدہ عائشہ صدیقہ سیدہ اما فاطمہ الزہرا سیدہ خدیجہ الکبریٰ انہ جا مزارا کہ مرد چنگے عمل کرن تا ولی بن دن عورتاں چنگے عمل کرن تا ولیا بن دن کیونکہ مضمون نہیں تا میں ہی پاس تا کو سنواں ماں جو عورت عورت کی میں اے بخاری دے مان دی عورت ہوندی ہے یا ٹکر پکاون واسطے سڈی دے یا بل خدا دی قسم اے عورت دا مقام ہی اونچا ہے عورت دا شان بھی اونچا ہے سبحان اللہ واہ واہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت اللہ اکبر بغداد دا شہر دجلے دا دریا آپ تھی گے سارے وہ سندھ تھی یا راوی جیلم تھی یا بغداد دا دریا ہے ادنا ہے دجلہ ان دجلے دے کنارے دے حضرت امام حسن بصری مولا علی دا مرید ہے جوان تا دے پشان تا دے بیجرے بڑے جوان دا مرید ہے تیرا خواجہ خدا یار دا مرید ہے او دھاج بنائی ہوئے تھے تیرا حافظ جمال دا مرید ہے اون دی دھاج نہیں مندی تیرا قبلہ عالم دا مرید ہے اون دی دھاج نہیں مندی تیرا مولا کائنات دا مرید ہوئے حضرت امام حسن بصری دریا دجلے دے کھڑے تھے جتنی بی بی رابعہ آ گئی ہے اوہی تا بصرے دی ہی بصرے دا بی بی مصلی کچھ پاتا ہوئے تھے سلام دعا بارک کیویں کھڑے ہوئے خیر ہوئے دریا تے آئے کھڑے ہوئے پر میں نے ہا کام ہا پاروں ونجنا حاضر ایک ملاح گیا ودے پاروں بیڑی پاروں گئی ودی میں کہ واپس وال لاوے پل چڑھتے ہوئے سن کام کرتے وال واپس وال لا سن بی بی سین فرمائے ہیں حسن بصری اتنی مدت تھی گئی رب کو راضی کریں گے اجن پار ونجن واسطے بیڑے دی لوڑ ہائے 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 ہ
یار بننے واسطے بیڑیا بتا گلے نے وے واہ جوانا تو تا مر جے نہ عورتاں ساتھی کرے مصلی سچ دے دریا دے پھر میں کھاڑی تھی کہ نہ وانجے نہ ڈونڈی نہ میٹارے نہ پیٹارے نہ کئی شہر رو تو وانجے پھر میں آ بھائی مرد عمل چنگے کرے تا بھلی بن پاؤندے عورت عمل چنگے کرے تا بھلی عمل اللہ فرمائے میں کوئی عملے دی لوڑ من عمل صالحا من ذکر او انثى واہ ہوا اگلی گال ہن توجہ واہ ہوا مومن واہ ہوا اللہ دین ایمان دی برکت دے آمین واجے تنی آباد آندا پے سبحان اللہ آندا تے تواری آواز تے بھیجوا وے سبحان اللہ میری آواز سن تے تسا خوش تھین دے میں کوئی کوڑی کال تن کرے نا میں تیری آواز سن دے خوش تھی سبحان اللہ باقی تاں بخشے ہاں ٹھردا پے چ کیا کوجا سبحان اللہ شرط اے واہ ہوا مومنن جڑا عمل کرن والا ہووے ایمان دا بے ایمان نہ ہووے بد مذہب نہ ہووے بات عقیدہ نہ ہوئے کترا نہ ہوئے کترا جان دے جی آیا کچھ دل آیا کترا نہ ہوئے واہ ہوا مومنن کھرا ہوئے ایماندار ہوئے پل اے دیکھا مزہ این گال دے پل عمل کریں دا بنجے رب ہوندہ شان بدیں دا اچھا ہون میرے دیکھ سو بے پاس نہیں حضرت صاحب وغیرہ فرمائے پڑھے لکھے بیٹے ہن سارے جٹ تانی بیٹے میں پتہ ہے فرمایا عمل جو چنگے کروں ایمان ہی پلے ہوے تے عمل ہی رلے ہوے دیسے کیا سبحان اللہ اللہ سے فرمائے دے کیا دے سا فالا نحی جنف حیاتن طیبہ تو آپ کو میں ضرور پاک حیاتی عطا سبحان اللہ قرآن پاک میں آپ یاد رکھے دنیا والا مختلف لفظ کا فرق ہے مانا ہی کوئی اللہ فرمائے دے تواری جڑی حیاتی یعنی اے دنیا والی حیاتی ہے اے مال یعنی کھیل سبحان اللہ الا لہب ولعب لہب لعب مال یعنی کھیل لا دے دا شو ہے پیا جے میں بال آ کے کرکٹ میدان تے کھیل دل لا دا کھن رونا کھے اون دے بعد ہر پی گھر پیا گیا جے میں میدان خالی ہا خالی دا اللہ ہن میرے دیکھ بے پاس نہیں میرے دیکھ دس نا کیونکہ میں قرآن کا نقطہ پیش کیا کرنا اللہ واسطے اور تلے دنیا والی حیاتی پالیں والی بولو کھان دی رونا کے آئے تے بندہ کیا اللہ پھر میں کائنا ہاوے میدان خالی ہا آگے وے پر دنیا دے وچ رچ گئے وے کئی کاروبار پیا کریں دے کئی زراعت پیا کریں دے کئی فیکٹری پیا کریں دے کئی مزدور کھلیں دے وے اے ہی وے دنیا دی ہمیں دیکھو میرے دیکھو یہی وہ دنیا دی حیاتی اللہ فرماتے پالیا لکھیں کہ بئی ہے قبر دی حیاتی فالا نوٹے جنہ حیاتن طیبہ یعنی قبر والی حیاتی ہے وہ پاک حیاتی ہے اور اتھے کہ جڑے سمجھدار ہیں میرے ایک سو بے پاس ہے نا دنیا والی حیاتی پالیا لکھے دے قبر والی حیاتی پاک ہے چوکھا فرق ہی دے وے فرمایا تو سانی نے سمجھ دے جڑی پالے دنیا والی حیاتی ہے تا بندہ دنیا تے آندے تا تے ایویں اکھ بھلے دے ریندی اکھ دنیا والی حیاتی جو کر اما پاپا نانے دادے جی قبر والی حیاتی ہے خدا دی قسم تیرا قبر دی پہلی رات ہو لیے سامنے محمد عربی دی ذات کی وجہ واسطے حق چار یار ہی وجہ واسطے کبر والی حیاتی پاک حیاتی ہوندی ہے پر دل وچ خیال آسے یارو اتھوں والی حیاتی چنگی کائے نہیں گزری کبر والی پاک ون تھیندی ہے میں دا ہاں این گتھوں پاک تھیندی ہے جو وا جڑا محبوب دا فایو زکی کم و یعلمکم الکتاب والے حکمہ پاک کرن والے نبی دی نکاح جو پوے آکھو غلامی پاک صدیق تے نگاہ پئی ہے صدیق پاک کر چھڑے فاروق تے نگاہ پئی ہے فاروق کو بلے دے سبحان اللہ
جت بندے ہیں میں جاتا میں کسی پر قرآن تو نہیں آیا مثال دے میں تو دماغ کھول گئی ہے مثال ہی بے مثال کیا ہے سٹینٹ ہے سٹینٹ ہی لوہے کا ہے نہ چاندی ہے نہ سونا ہے وہی کالا کیا سٹینٹ کو لوہار نہیں بٹھی چا سٹی جائے تیرو بمیری بمی جائے لاہنے کے بعد یہ رنگ کیا ہو سی اگے کیا کھڑے ہوں کیویں تھی ویسے لال کیوں تھی ویسے لال تک گال کی بلا صحیح کیونکہ بھا دا رنگ ہی لال یہ بھا دے رنگ لال رنگ نال جو لال رنگ سے یہ ہوئی اچھا صرف رنگ نہیں بدلے دا اثر ہی بدلے دے جی بھا کتلو ہاتھ ساڑھ پہ لوہے کو ہاتھ لا لے کو پیرے بدلے صرف یہ نہیں جو رنگ بدلے تھے اثر ہی بدلا گئے رنگ ہی وہ بھا رہے تھے اثر ہی رتے لوہے کو جو ہاتھ لاؤ ہاتھ ساڑنا پوسے کپڑا لاؤ کپڑا ساڑنا پوسے اگے چوکھا سنے دا مایا جو ہاتھ لے کر چوکھا سنے دے بولی صاحبہ نسبت تھی گئی تعلق تھی گئے واسطہ تھی گئے سی رابطہ تھی گئے لادا ڈٹھا نے بھی بھاگ دے بٹھی دے بچ پیار ہے گئے ہی وجہ واسطے رنگ ہی بدل ہی پے اندا اثر ہی بدل گئے جی میں بھا سڑی دی اے سڑے دے جی میں بھا دا رنگ لال ہے اندا رنگ ہی لال ہے میں تو ہن میں کو حیرانگی دی بات ہے حالانکہ بھا کئی شے کا نہیں ہوندی لادا کل لوہے مانتے میں سنگت جو کی دیے نسبت جو تھئی ہے تعلق تھے جی میں بھا دا رنگ ہا لوہے دا رنگ ہی اویں بنیا گئے تے جے تو حسنین دا نانا دید بھاوے آپ محمد پاک دے دی پاک کر چھڑے دے ہن سمجھ آئیے یا گئیے ایک بھی اپن نقطا کھڑے وہ سمجھاوا چاہتا ہے ایک ہوندے سما بیا ہوندے فالا جڑی فے ہوندی اے ہوندی تاکید محل وصل واسطے تو کہیں شاید پتہ نہیں لگے جٹ بندے ہی سر نہ ہمارا جان سما ہوندے تراخی واسطے فے ہوندی تاکید محل وصل واسطے یہ فرق یہ ہے سما ایک آئے تھے پر بھی آؤں دے بعد جو آئے وہ کو سما نال بولا میں دے جا آنی زید نے سما عمر میرے کہنے پہلے زید ہے پر اندے بعد عمر ہے تو جیری فا ہوں دیتا اے من عمل صالحا من ذکر او انسا وہو مؤمن فالا ہے میرا کریم ہے اور اٹھ رکھا اٹھ اٹھ تو نما فرمین دن اتا سما تنیا ہے کہ سما نوخی جنہ ہوں دنی اتا ہے اللہ فرمے دے عمل چنگے اتھے ہی کر تیری حیات اتھے ہی پاک بنا دے سبحان اللہ پر دے بنن دی لوڑ ہی کائیں دنیا تے حیات ہی پاک سبحان اللہ ہن توجہ ہوے تاں جو سبحان اللہ پاک حضرت خواجہ غلام حسن سیواک رحمت اللہ علیہ گرے سیواک دے وچ جمعہ دا دین ہے واس تھیندا پہ مہینہ معراج دا پت معراج بیان کرے نبی ایویں گن ایویں گن ایویں گن ایویں گن پہلا آسمان تلے دوجا تلے چوتھا تلے تری کیڑے دے کے پرلا ایک بندہ اٹھی کھڑے وا کہے دے فقیر آئے رے ہاتھ بدھی کھڑا می ہر پاں نے کرے جڑے بڑوان سٹے دا کرے نہ اے نبی جو آسمان دے پار گیو تے آسمان پڑی جڑا بھی ہو سی پر جڑے پار ایک سیدھا کائے ہو سی سمجھ نہیں آئی آسمان اون تے سمجھے کپڑے دی کار ہو سی جویں پڑی نہ نہ نبی جو آدھے پہلے آسمان دے پار گئے تے دوجے دے پار گئے تے تریجے دے پار گئے آسمان پڑی جنا پی ہوندی جڑے آسمان پائے رہے ہوندے بلکہ سیدھا کا ہے حضرت فرمائے شو تے دماغ کام نہیں کرندا پیا اڑتے آ اڑتے اڑتے بڑھا بندا میں ہولے ہولے سندا دے کو زیادہ نہیں سندا اڑتے نیڑے تھیا جڑے نیڑے آئے حضرت نے ہاتھ تے ہاتھ پکڑے پر میں نے ہن گال کر میں کو ہن زور دا ہاتھ ہن میں کو سمجھ آوے آ کے تساں جو آ کے آسمان دے پار کے نبی سہی پہلا آسمان تے دوجا آسمان اے آسمان جو پاریا ہو سے ور سیدھا کرے ہو سے میں پی ہو تا سوچا حضرت کریم نواز دے دریا فنایا تے جمع ہو جائیے محراب جو کھڑے ہن ہاتھ پکڑی تے محراب دے پار گئے بھی ہن واپس ولے بھی ہیں فرمائے نبی ایویں گے والا دماغ ہی اللہ ہو سی اتا مریری ہو جاں بات کرنا کھڑا جو کندھے نے پار بندہ دے دے پیہا پیہا میں پیہا سنا ماں دور داکھ سکتا اور تو دیکھو تو سالادہ کھان جو یہ ایویں زمین تے ہیک فٹو تو تے کھڑ سکتے بغیر آس رہے بولو کندھی چ پاپ پار بن سکتے ہیں بن سکتے اچھا چلو نکلی جائیں اے سوئی نہیں ہونی بٹنے والی
ہی سوئی کو اگر شیشے دے وچو ٹپاؤ لبدی ہے ہور نہ سدھی گا. اچھا ایو شیشہ اگر اینا کالا بنا تے اکھ دے اوتے رکھی جدید پار ویندی ہے نہ بولو تاری مرضی. یہ تو گل ہی کیا ہوں شیشے دے وچوں نکی سوئی بٹنے والی ٹپاؤں نہیں ٹپدی اگر وہ شیشہ چاہ تے اکھ تے رکھی جدا دید پار ویندی ہے جو کہ تڑک پئی ہے اینا کو بولو وے کالا گلولا جڑا بیچ کھڑے اندے وچ ایک بیا تل کھڑے پیا تل دے وچ ون بیا وہ دید ہوندی ہے. یہ سارا جڑا گلولا کھڑے کالا یہ ساری دید نہیں ہوتی اندر یہ جڑا چیٹا کھڑے دا تل ہی بچ بھی شاید منہ کو دید سڑے دن. ہوں میں تو ہر ایک نے پوچھتا جڑا نکا جہا تنکا نور دا ہوں تو شیشے کو نہ تروڑے نہ گی اور شیشے دے پار پیا گے یہ نکا جہا نور دا تنکا یہ شیشے دے پار پیا گے جڑا زلف فلیل کنے لا پے لا اقسم بہاد البلد نوری قدمین شریفین تھوڑی جڑا محمد نور علی نور وہ آسمان تے جا سب گئے ولتا محمد اور سمجھ آئی وے یا گئی وے. قرآن مجید اندر اللہ بنیاد ارشاد فرمائے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. قبر تا جان دے وے جڑے ویلے میت دفنے دے وے جو کھموریا رکھے دے وے کوئی باری الماری ونڈو بولو پیشا کیا نہیں ہوتی منکر نکیر سوال جواب کرے تو نہیں کرے وہ کڈو یہ تو پتہ لگے مطلب منکر نکیر من ربو کا جی میں کہہ میرے کاکا پردہ کرا من ربو کا ماں دینوں کا ماں کن تو تقول فی ہاتھ راجولے فرشتے آ کے جو سوال جواب کرے دن تے مردے کو اٹھا بھی لے دن دسو نہ موری ہے نہ باری ہے نہ الماری ہے نہ ونڈو ہے نہ کیشا ہے ایک ہی لوگ آدھے بھی ہیں جاندے بھی ہیں یہ تو غلام دا شان ہے پتہ ہاتھ محمد کا کیا شان ہو سکے سمجھ آئیے یا گئیے بھی مثال دے مجھے جڑے بندہ فوت تھی ویندے مسلم شریف دے کرے مشکات دی ہے حدیث غارہ بات الشمسو جڑے ویلے دفناؤ تو میت کون لیکن ٹائم کہہ نظر دے دی گیا اثر دی لہندا غارہ بات الشمسو دی لہندا پیا ہوندے او میرے لکھا ہے او جڑا دی لہندا پیا ہوندے سے جو دنیا تے ہے یا قبر چے خوب کیا نظر دا پیا ہوندے او جو دے غارا باتی شام سو دین لاندا پی نظر دے معلوم تے کہ سے جے نظر دیتا دے بلند نہیں وے سے جے نظر دیتا اجا دنیا دے وچ ایک مردہ قبر وچ ویندے یا ہزاراں دی تعداد لکھ دی تعداد ہوندی ہے ہر مردے کو نظر دے سے جے سے جے تے ات کھڑے تھے تے اڑو کی دعا کے بلند نہیں وے
جرا ایک سج حضور دے خیرات پننا لا سج وکانہ شمس قدری کی بجہی حضرت سامرا بن جندوں فرمیندن ایک جڑ میں نبی سے نا جو کھڑا ہم تھیا تے دوری چن سج بری رونا کے کھڑا تے مایا کری دیکھا تا صحیح ماں دی میں توجہ نہ دیتے دیکھا اے سج کیویں ہے او کیویں ہے ماں جو دید لئی آسمان دا سج پاک محمد دے چہرے کرے خیرات کھڑا پیندا پھر جرا دردا خیرات پینن والے اوتھی نظر دے ایتھی نظر دے اوتھی نظر دے جرا پاک محمد دے جیت سبحان اللہ تیری زور دے تبر سبحان اللہ ہولا نہیں پڑی دا جے ویلے بندے دا جسم او تو سائیں شے کو پتہ جان دے وے یا نہیں بھیجان دے میں کیا آکھاں بندے وچ ہن چیزاں ڈو کتھے ہن کیڑا کیڑا ایک جسم تے بھی آ روح ہند نہ ہے انسان جے کر تو سہی جسم کو پالے تے روح کو نہیں پالے جسم دی غذا بھی اللہ رکھی ہے روح دی غذا بھی اللہ پڑھائی ہے ہن گال بڑی کم دیے تے بڑی علمی رنگ اور تے کہے دے پاس دی اتنا ہوے اللہ سہی جسم کو بھی بنائے تے روح کو بھی بنائے جیری شاید جتھو بنائی ہے سوں دی غذا اٹھاؤں دی رکھی ہے سبحان اللہ نہیں سمجھے سبحان اللہ انسان کتنی چیزیں دینا ہے روح ایک جسم تے بیا بولو ایک جسم تے بیا روح بل جیری شے اللہ جتھو پیدا کیتی ہے اون دی غذا بھی اوتھے رکھی جسم کتھو پیدا کیتے سا اللہ پر بھلا کرے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم طارتاً اخرى اللہ فرمیدے پیدا ہی مٹی بھی جو کی دم داخلی مٹی بھی کرے سا قیامت علی بھار اٹھے سا تو اپنی مٹی جسم دی غذا بھی مٹی مولی صاحبہ اے آوائی خالی کی نمہ ریڑھ سکتی کھڑے اصدہ سیب ڈیٹھے نگور ڈیٹھے تھے انار ڈیٹھے تھے آمب ڈیٹھے تھے ماتر ڈیٹھے تھے کنو مٹی ہیں ابا جی شاید مٹی دے بچو پیدا تھی ہے مٹی اللہ صحیح جان دا جنہیں کہیں کوری مٹی پھکواما کھاندے کی مٹی انہیں کوئی رنگ دے ماتا انہیں کوئی شوق بناما کہیں مٹھاس ہوئے کہ سلونا ہوئے کوئی ذائقے دا بلین دینے میں جا جی شاید مٹی دے بچو پیدا تھی ہے وہ مٹی ہن سمجھ آندی پی جاندی پی ہے باقی باقی ہے بندے دا روح روح کتوں آئے قرآن مجید دے اندر کیونکہ حافظ قرآن بہت سارے بیٹھن میرا دل تے میں بھی قرآن پڑھ توجہ ہے سبحان اللہ اوے آواز کو ہی کی جا کر رکھ کرو سب آرام نیا بہنی میں چلو چلو لاکھ ماں یاد میں تھا کہ وقت نہ لڑ دے مول جلے ایک جات رکھو آرام نہ تاکہ نے کو لفظ نہ پتہ لگے میں جو بات کرنا کہ میں کہ بار بار تے نہیں کرنی یہی تھی دہ دہ تھی منی نا لفظ دا پتہ لگے پر بندے دا ہاں ٹھڑ دا سارے لوگ کہ یہ جی دی سمجھ نہیں ہوندی انہ دی مجبوری نہ تے ایک منہ وچ پا کھڑنا جڑے جڑے ایک رولا کھڑے اے دا آواز سنا ونا اے تے نہیں جو باڑ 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 مقصد آواز ہے لیکن یہ پتہ نہیں آتا نہیں پیچھے دے ہاتھ دے کوڑے آواز سنی دی پی نہیں سنی دی دیکھو سنی دی پی وہ آکے جا سنا جسم تھی گیا مٹی دے وچوں تے بندے دا روح کیڑے پاسے دا اے اللہ قران مجید وچ فرمائے 15واں پارا و یسالونک سبحان اللہ عن الروح قل الروح من امر ربی وما اوتیتم من العلم الا قلیلا اللہ بنیا فرمینے جڑا بندے دا یہ روح ہے اے امر ربی اے مٹی وچوں پیدا نہیں اے نور دے ملک دا اے عالم بالا دے ملک دا اے عالم امر دے ملک دا اے امر کیا ہوندے امر منا حکم ہوندے حکم منا آدر ہوندے انما اذا اراد شيئا ان يقول له كن فيكون هذا امر جير ہے یہ امر بس سبحان اللہ آرڈر تھے تھی پو تھی پئی سبحان اللہ اللہ دا دور نہیں لگدا طاقت نہیں لگدی
یہو گال سمجھن دیئے اور میرے توجہ کرائے تیرا روح عالم امر بچوں رب جو ایکوں ملک تو پیدا فرمائے جتنی میرے سجن میرے بے توجہ ہوئے جسم مٹی بچوں اندی خضا بھی مٹی ہے روح عالم امر بچوں اندی خضا بھی اڑا ہوں دیئے بولو نماز کی دعائیے روزہ کی دعائیں کلمہ کی دعائیں نبی دا درود کی دعائیں جہ چیزاں ہوں ملک جائیں روح جو ہوں ملک دا ہاتھ ہے روح جو نوری آ اللہ فرمائے تیری غذا بھی نوری بنا دے تو ہن سمجھ آ گئی ہے سبحان اللہ بل جیری شے تساں زیادہ غذا دیو وہ شے موٹی پا دے جسم کو رجاؤ تو یہ بجے یہ بلا روح شدہ کمزور جکا روح کو رجاؤ بولو بولو پیچھے جسم ہوں روح دے تابع ہوں دے جسم آجے ہوں میں تو تم لیسا لگڑا اے ولی لوگ چلے کرتے تھے ہو زہد تے تکرے تے عبادتا جی میں بابا فرید الدین 12 سال پاتر کھاندے رہ گئے تھے 12 سال اگو روٹی لکڑ دی پہ رہ گئے تھے 12 سال لٹکا کر رہ گئے نو تھا نسے گی دا ان ایمان رہ دیں دا جسم ٹھلا تھیا ہو دے یا روح طاقت مار دیا بلیندنی میں جیری شاید طاقتور ہوے دوجی شاید ہوں دے تاپے ہوں دیے ہن میرے دیکھو این تو سمجھ نہ سی مثال دے سدا بل تو سمجھ قبرستان جو منجو تے قبر کھٹن کو کئی کی جات ولے بیاں قبرے نکل ائی ایویں نہیں قبر کھٹے دی جات بی قبرے اچھا کہیں کی دی اور تے لکھا ہے سرے پر ریڑ والی ہڈی پئی ہوندی اے ہی ا بیا جسم بولو جسم کیوں کہ نہیں ہوندا وہی وجہ واسطے ان کا روح کمزور ہے روح اندر طاقت نہیں دیتی جسم کو تو جسم بڑھیا ہوا مٹی بچ ہوئے مٹی دے بچ تو جنہیں روح طاقت بھر رہے روح تے فنا کائنی ہوں دی جنہیں روح تے فنا کائنی ہوں دے جسم تے فنا بھی کائنی ہوں دی 82 ہے یا 83 ہے یا 84 میرے دیکھو حرم شریف مدینہ شریف والا جو توسیع کیتی نے حضور دے ابے سائیں دی قبر جناب عبداللہ پاک دی نال چھ صحابہ پائے بھی ہن ضیاء الحق دا دور ہا اسا انوار العلوم والے پڑھدے ہا سے اجا تے اے بھی اخبار وچ آیا ہا حضور دا ابا سائیں تے حضور دے 6 یا 7 صحابی پائے ہن انہاں دا قبرہ کشایا جو کیتے نے اتھو کر تے جنت البقیع دفن کیتے نے اپنا جسم گلیا ہویا ہا اکو زلف تیلی اوے ملیا بے کفن اوے چٹا سفے جی وجہ واسطے ہی وجہ واسطے ان دا روح طاقتور رہا جسم پیچھے تابت بلے دنے میں آکھ دا گار سنوا جن دا روح طاقتور رہے جسم دی کوئی وقت نہیں ہوندی ان میں جو دید لواہے چلو حکم دی تعمیلی تھی ونے مضمون پورا تھی ونے اللہ اکبر کبیرہ تو انا میرا پیر روشن ضمیر پیریں دا پیر کہ دا نا گھرنا چاہماؤں دارین کا سلطان حسین ابن علی ہے منہ بولتا قرآن حسین ابن علی ہے ویسے تو مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے جن دا ہاں ٹھرے او جا کے سبحان اللہ ہر بندے کو میں نمی آدھا ایمان نال دس آپ دا جسم کر بلا دے اندارے سر نو کے نیزے دے 1700 میل دا وقف ہے قرآن دا کاری جو شام دے ملک دے بچے اکو چوبارے دے قرآن پڑھدا بیٹھے دے سورت القاف پڑھدا بیٹھے ام حسب داؤ ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اللہ بات
شاد رکھے قرآن پاک کا من ہے جو 309 سال اکو غار والے لوگ اللہ دے کامل ولی ظالم بادشاہ دے ڈر کنے غار چ ونج لکے ہن 309 سال اکو ہوں غار چ رہن نہ کھاتے نے نہ پیتے نے نہ اللہ اکبر کبیرا اکو وقت جو بہے رہن جسمی سلامت ہا کپڑے سلامت ہن کھاون بھی سلامت ہا پیون بھی سلامت ہا علاون بھی سلامت ہا چلن بھی سلامت ہا میرے پیر حسین لجپال دی جن ویلے سانگ مبارک نال گئیے سڈ مار تے فرمائے نے وکاری قرآن دا سچ بیٹا ہدیں واقعی قصہ سچا ہے جو قرآن دا قصہ ہے اچھا اور تے دید لا واعجبو من اصحاب الکہف والرقیم قتلی و حملی او دا پڑھتا بیٹھے میرے دید لا تے دے میں نانے پاک دا مدینہ چھوڑے میں رب دا پاک مکہ چھوڑے کربلا وچ تیرے لائم 72-82 دی قربانی دتی ایم اپنے جسم تے سینکڑے زخم برداشت کیتے بطور تے دید لا میرا جسم کربلا وچ میرا سر نو کے نیڑے تے قرآن پڑھدا کھڑے دس وے کاریا انہیں دا قصہ عجیب یا میں حسین دا قصہ عجیب ہوں سمجھ آئیے یا کہیے کربل دا پڑھا جا چڑھار شرار زور دا روح آخ کربل دا اچھا چلو جویں حسین پڑھے تو سب پڑھ سکتے منیر پڑھ سکتے حافظ عبد الرحمان پڑھ سکتے کہیں ماں دے لال دی جرات ہے جے کو نانا محمد پڑھاوے جے کو اما بطول پھیرا دیواوے ابا علی جدی منزل سماعت فرماوے ہائے ہائے پوتر سانگے تے نہ سناوے تے بیا کتنا قرآن سناوے کربل دا مہمان ہا انجی زل زل میدان دا انج ہا خیمے دا ارمان ہا انج بیا غم زندان دا انج ہا غم نوک سنا نو دا انج ہا یارو پر سپر جمع نو دا انج ہا سر سانگو تے پر درد ہا انج وے اوندا پڑھن قرآن دا انج بڑے بھی بندہ پڑھدا ودے جڑے مولا حسین نے قرآن دی تلاوت شروع کیتی ہے اللہ اکبر مجمع نہ ہاو حافظ صاحب رحمت اللہ علیہ دی گلخانی والا مجمع نہیں ملک شام دائے بازار شام دائے میرا پیر قرآن دی منظر ویندا پڑھ دے ہن اللہ واسطے چھیکری گال تے دعا منگاؤں لمبی بات نہ کراؤں ہر بندہ سنن والا ہے منیر دا پڑھن تا نہ ہاو پاک حسین دا پڑھن ہا مرد سنن والے عورتاں سنن والے جڑا سندا کھڑے روندا کھڑے میں تے ایویں آتھا شام جا گلیا بھی رونجا کھڑیا ہن مرد اپنی جا دے عورتاں اپنی جا دے بسم اللہ بچے اپنی جا دے بچہ اپنی جا دے رونجا کھڑن ایک معصومہ بچی ہے اور روندی ہوئی تے بھجدی گئی ہے اما کو انجا کیسی آکے سی اما وڈے وڈے قرآن دے قاری سنے سے کوئی مسلے تے کھڑ دے قرآن پڑھ دے کوئی ممبر تے بہ دے قرآن پڑھ دے
کوئی محراب ہے کھڑ دے قرآن پڑھ دے آ کسی اماں ایو جی آکاری مسے ڈٹھا جنا جسم نال کائنی کلا سارے مت بھی قرآن بھیندا پڑھ دے خون لگا ہوئے اللہ جانے پترے دی رت لئی ودے اللہ جانے اپنی رت لئی ودے بے کوئی نال بھی ہے ہاں کالی داڑھی والے ہیں اچھا بھائی بسم اللہ بھائی بھی کوئی نال ہیں ہاں بھائی بھی ہیں جنہیں جا مس پہ لہندی ہے چلو نارو اے مسافرن اے پردیسین ٹرے وے سن آ کیسی اماں سچ پوچھ دیے رتی داڑھی والے کونڈے کے ممی رونی میری اماں میں کالی داڑھی والے کو دیکھ کے ممی رونی رو دی ہی گال ہوا انہیں جو سانگا دے دیا یا سانگا وچوں ایک سانگ ڈٹھی جدی نوک تے بال صغیر ہئی نا پوچھ اماں اوندے دیکھن قابل ایک سونی جھئی تصویر ہر سال توں خون پیا وہندا اوندے منہ توں وہندا کیڑی گل سار قرآن ودا پڑھتا آخو اندر روح وچ طاقت جس جسم پائے تھیا پائے تھیا روح وچ اے جڑی طاقت 1700 میل دی وتھے سر انجے جسم انجے ول بھی اکھ قرآن پاک سر مبارک تلاوت کرے سبحان اللہ تیرے بہا سبحان اللہ روح خوش تھی گئے سبحان اللہ اللہ جل جلالہ و عم نوالو صدقہ ہی سون ہے قرآن صدقہ خطیب نو کے سنان صدقہ حسین دے قرآن پڑھ اللہ حافظ عبد الرزاق صاحب کی بلا رحمت اللہ علیکم جنت عالم آمین جوڑ دا اللہ دے بچے دی خیر اللہ دے سارے سجنے دی خیر اللہ سارے خاندان دی خیر کرے اللہ سارے دے دین ایمان دی خیر کرے انہیں آکھا جا شالا این جہان دی خیر کرے شالا اون جہان دی خیر کرے اللہ پاک جل وعلا حکم فرمایا ہنے کل فون کیتا ہنے وعدہ کیتا ہم چلو وعدہ وفائی کی بھی انہیں جس صدقے تو آجا زیارت تھی پھر اللہ کرے اللہ تو آپ کو ترتیبا کنوں گرم جھولے کنے ہر مسلمان کو اللہ محفوظ فرماوے آمین جدہ ہاں ٹھرے چھکیا بھی بس جی میں حکم ہے حکم دی تعمیل ہوئے اے دو مصرے اے سنگ دی نال کیونکہ اے شدے گڑی چلے نا دو مصرے اے پڑھے جا دو مصرے ٹائم پورا تھی نا بس درود پاک پڑھو چاہ حضور دی ذات نے تھی سر 15 میں 2 منٹ اے پڑھے چاہ 2-4 منٹ او وال پورا ٹائم تھکاون مقصد نہیں ہوندا چلو ذکر تھی پہ رونا کا جی ہاں ٹھر گئے پر ہاں ٹھرے تاک جا سبحان اللہ نہ میں تا ٹھر میں بات بنجنے سینہ میں آلے پاسے زور تاک جاؤ جواد رہا